ٺيڪ آ ٺيڪ آ بس تون فڪر نه ڪر مان ٽائيم جو پابند آ اچي ويندس دلجاء ڪر الله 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 حافظ دعا ۾ ياد خدا حافظ. ويٺو آ ڀوتار ويٺو آ ٻولي ٻولي لٿو آ ڀوتار ويو هو دبئي هاڻي موٽي آيو آ دبئي کان وڃان ته من ڏاڪڙي ڪم ڪري نوڪري جو آسرو ووٽ ڏنا من نوڪري ملي پوء غريب کي السلام عليڪم. وعليڪم السلام. ڀوتار بادشاهه جو خير. ڪير آ ماما؟ بابا مان سنڌي هيرو بابا مان سنڌي هيرو. اڇا اڇا اڇا. خوش آن بخير خوش. شڪر آ مالڪ کرم. ڪيئن اچڻ ٿيو خير آ؟ اهو بابا سائين اهو ان جي ڪري آياسي ٿورو جيڪو آ سو توهان کي تڪليف ڏني ته اهو وونٽن جي لاء جيڪو توهان کي وونٽ ڏناسي کٽرايوسي توهان کي ۽ ماشاءالله توهان ليڊ تي کٽي به ويو مخالفن جو کڻي باقاعدي هاڻي ان جي ڪري چئون ٿا ماشاءالله توهان جو نوڪري ٻوڪري اسان کي وٺي ڏيو غريبن کي جيڪي. مان تنهنجي ڳالهه سمجهي ويس. اهو ووٽ مون کي ڪونه ڏنو. توهان منهنجي سوٽ کي ووٽ ڏنو. اليڪشن ۾ اٿيو به اهو هو. مان فنڪار ماڻهو آهيان. منهنجو سياست سان ڪو واسطو ناهي. توهان ووٽ ان کي ڏنو آهي، تون ان ڏي وڃ، تنهنجو ڪم ڪندو. سوٽ ڀلو ماڻهو آهي ۽ توهان جا احسان آهن، توهان ان کي کٽرايو آهي ۽ انشاء الله توهان ڳوٺ وارن جا ڪم ڪندو. سوٽ ڀلو ماڻهو آهي. باقي ٻيو مان فنڪار ماڻهو آهيان، مون ۾ ٻيو ڪم هجي ته حاضر آهيان. باقي نوڪريء جو سوٽ ڏي وڃ. ڀوتار اهي ڳالهيون سڀ توهان جون ڏاڍيون ڀليون پر هن مهل ان کي وونٽ ڏنوسي کٽرايوسي نه من هاڻي نوڪري اسان کي وٺائي ڏي معنيٰ توهان نوڪري نه وٺائي ڏيندو نه. نه بابا نه نوڪري ان جي هٿ ۾ منهنجي هٿ ۾ نوڪري نه آهي. توهان جيڪو آهي سو معنيٰ اهو فلمون بلمون ڀريندڙ اداڪار ماڻهو هو مان سمجهان ڀوتار پوء هاڻي ائين ڪيو اها نوڪري مان ڀوتار سائين سان ملندم پر توهان جي ڪري فلم ٺاهيو ڪا نئين ته پوء ان ۾ مون کي کڻجو ها. ان ۾ واعدو اٿو ته کڻندس. هاڻي استاد واعدو به ڪيو آهي سائين مان سنڌي هيرو هل واه ري واه استاد مهرباني.